اليوم حابة اقص ال curtain bangs بالبيت لوحدي لاول مره. فالمهم دورت، شفت كذا فيديو على تيك توك، على يوتيوب، وقلت خلينا نجرب ونشوف النتيجه. يا رب تطلع النتيجة حلوه. Anyways، رح نشوف. I'm super excited. راح اخذ هذا الجزء، this. غسلت شعري already اليوم بس نشف. راح ارشه شو. Okay، راح اخذ هذا الجزء، راح اسوي هالحركة كذا، راح اقصقص جهة شوي قصيرة، هاي الجهة شوي طويلة. راح اسشور شعري وراح اشوف النتيجة. What? Hey guys، هذه هي النتيجة. هذا الشيء اللي قدرت عليه. It's not perfect، I know. قصيت منه كتير، بس معلش، شهر أو شهرين بتكبر الغرة. المهم هي المحاولة. It's cute، not bad. لو أسوي هاي التسريحة كمان بيطلع حلو.